زرمبش۔ چہ ہما روچ ءَ کہ بلوچستان ءَ بلوچ راجدوست ءُ راجپھازی سیاست بزاں راجداری بنا انت، چہ ہما روچ ءَ گوں زرمبشت ءَ بندوکیں مردمانی سرا پاکستانی زوراکی ہم بنا بیتگ۔ راجدوستیں راجداری چونائیگا زورگیری ءِ پدگوانک بیت۔ ہما ڈیھ ءُ سرڈگاراں کہ آیانی بنی جاہمنندانی سرا دری واک ءُ لشکر بیڑ برنت ءُ آیاں چہ وتی گلزمین ءِ مستری ءِ واک ءَ زبہر کننت، مہتری ءَ پلنت، راجدوستیں راجداری تیجار کنت۔ بلوچستان ءَ ینگ بلوچ، انجمن اتحاد بلوچان، انجمن اصلاح بلوچان ءُ پدا شاہگانیں رنگی ءَ سرجمیں بلوچستان ءَ واجہ عبدالعزیز کرد، واجہ یوسف عزیز مگسی، غوث بخش گزگی مینگل، غوث بخش بیزنجو، گل ہان نصیر ءُ ملک سعید دہوار ءِ راجداریں سسا ءِ برورد ءَ کلات اسٹیٹ نیشنل پارٹی جوڑ بوت۔ آئی ءِ لوٹ ہمیش بیتگ کہ بلوچستان چہ انگریزانی چیردستی ءَ آزات ءُ وتواکیں ڈیھے بہ بیت۔ آ روچاں کہ بلوچستان ءِ نیم انگریزانی پنجگان ات، چنڈے عمان ءِ بادشاہ ءِ مچان ات ءُ آ دگہ بار چونائیگا سرداری کینگاں سیکارچ کرتگ اتنت ءُ کلات ءِ واکداری ءِ سیم نز اتکگ ءُ تیوکا کلات ءِ پہناتاں پشت کپتگ ات۔ سردار انگریزانی کاسگ چٹ اتنت۔ کلات اسٹیٹ نیشنل پارٹی ءِ درپش، بزاں بیرک، پرچم، بلوچستان ءِ آزمان ءَ آجوئی ءِ اوستے بوت ءُ چمت۔ سہر ءُ سبزیں رنگانی میان ءَ استالے کہ زانشت ءِ چیدگ انت۔ بلے سرداراں وش نہ بوت کہ نیزگار ءُ پدمنتگانی اوبادگ بلوچ سرڈگار ءَ استمانی سرکار ءِ واب بہ گندنت۔ کلات اسٹیٹ نیشنل پارٹی چونائیگا انگریزانی شئورانی دیما میلانک ات۔ انگریز کہ جیڑگا اتنت ہندوستان ءَ بہر بکننت ءُ ونڈے وتی دوست ءُ ہمدلیں ہندوستانی مسلماناں بدئینت، داں آیانی سیتاں بپازنت ءُ اے دمگاں پہ انگریز ءِ دمتوسیں جہانی واکداری ءِ ساسار ءَ کڑکے پچ ببیت۔ پہ ایشیا آیانی زانوگراں سما بوت کہ بلوچستان اگاں نوک جوڑ بیتگیں پاکستان ءِ چیردست کنگ مہ بیت، پاکستان وتی واکداریاں داں دیر ءَ داشت نہ کنت۔ سردار و ہشکیں زنڈیں گردن ءُ پہگ ءُ پڑکہ اتنت۔ ہمک سردار 10 ءُ 20 کلدار ءِ نیاد ءَ انگریزانی زرہرید ات۔ ہان بلوچ دیریں چہ بلوچ ءِ جامگ ءَ درکپتگ ءُ ہان کلات جوڑ ات۔ کلات ءِ رنگ ءُ شان دری وزیر ءُ گزیرانی پندلاں پیلوشتگ ات۔ چہ انگریزاں پرمان ءُ میر احمد یار ہان ءَ جی۔ ہان کلات ءَ کلات اسٹیٹ نیشنل پارٹی ءِ سرا بندش جت۔ آنگو کہ لباں کلات ترینت، ادا بلوچستان ءِ آجوئی ءِ روچ بیگواہ بوتنت۔ اوستے کہ ہست ات، چار موٹیں سردارانی کپتہ کردی ءِ وڈالیگ بوت۔ انچوش کہ پاکستان نامیں ہڑک ءَ کشتگیں نسیریں بلاہ اے دمگ ءَ پزور ءُ پرواک بوت۔ آئی ءَ وتی پنجگ بلوچستان ءَ سک داتنت۔ سردار وتی نوک نہالیں واجہ ءِ درا شکیندیم بوتنت۔ لہتے سرداراں راجداری ءِ تکا بٹال ءُ ٹاپار دئیگ ءِ جاہ ءَ وتی ہند ءُ دمگاں وتی لٹ ءُ پل ءِ برجاہی ءِ سرا دلگوش دات۔ بلے سئے ٹک، مینگل، مری ءُ بگٹی سرداراں وتی ہند ءُ دمگانی واجہی ءَ ابید سرجمیں بلوچستان ءِ واکداری ءِ تہا بائیواری ءِ لوٹ کرت۔ آ نیمگ ءَ روس، امریکہ ءُ سرمایہ داری سیتانی دیم ءَ وتی بائیوارینکی لیکہ ءِ پدا جنزان اوگان سرکار ءِ لوٹ ءَ اوگانستان ءَ سر بوت۔ جہان ءِ گیشتریں ٹکاں آشوب شنزگ ءَ ات۔ ہمے شنز ءُ شموراں ادا ہم یک رندے پدا بلوچستان ءِ ہشکاوگیں سرڈگار ءَ آجوئی ءِ واہگ ترکت۔ یک نیمگے بی ایس او رنگیں استمانی گل، دومی نیمگ ءَ زورآوریں سردارانی پہ وتی سیتاں سیاسی گر ءُ چیلاں بہرمند بئیگ۔ ہمے گر ءُ چیلاں برے کوہ، برے پاکستانی پارلیمان ءُ برے لشکر بلوچستان، مینگل سردار ہم بلوچستان ءِ سیاست ءِ ٹوہیں بائیواراں یکے زانگ بیت۔ مئے پدریچ ءِ سیاسی سنچ ءَ کہ ردوم زرت، ما دیست زانگ بیت۔ مئے پدریچ ءِ سیاسی سنچ ءَ کہ ردوم زرت، ما دیست کہ سردار عطا اللہ مینگل وت سیاست ءِ پڑ ءَ بورتاچی ءَ گون نہ انت، بلے آئی ءِ جاہ ءَ اختر مینگل آئی ءِ جاگیری کنگ ءَ انت۔ برے برے کماش عطا اللہ ءِ ہم روتاکی درشان شنگ بیتگ اتنت کہ برے سرمچاراناں شگانے جتگ ءُ برے سرکارے ڈوبارتگ ات۔ برے ورناہاں گوشتگ اتی کہ آکوٹانی سرا تراک کنگ ءَ بلوچستان آجو نہ بی، برے سکینے داتگ کہ بلوچستان ءِ ورنا پہ ڈیھ پھازی ءَ وتکوش بہ کن انت۔ کماش اکبر ہان بگٹی ءَ کوہ سنگر کرتنت۔ اکبر ہان ہما سراں یکے کہ مدام مینگل و مری سرداراں ڈالچار کرتگ و دل ءِ کرا جاہ داتگ ات۔ زانگا ات کہ نی سرا کپتگیں جنگ پہ سرانی موکگا یلہ نہ کنت، نی شکلیں جنگانی باریگ انت۔ ہما وہدا آئی ءَ پہ مینگل سردار و آئی ءِ سیاست ءَ شکساتگ ات کہ اے کاگدی شیر انت۔ پرچا کہ چد و پیش اختر مینگل ءَ گرتگ ات کہ اگاں ڈیرہ بگٹی ءَ دانگے تیر آس دئیگ بہ بیت، آئی ءِ پسہ چہ جلاوان ءَ رسیت۔ بلوچستان ءَ آس روک بوت۔ ورنا رم پہ رم کوہاں در کپتنت۔ زمین ءَ be R P, B S O, be N M ءِ کارکن بلوچ راج ءَ آجوئی ءِ پنت و جنگ ءِ سکین دئیگا اتنت۔ نہ پہ نیشنل پارٹی ءَ راہے پشت کپتگ ات، نہ پہ بی این پی ءَ کہ بلوچ ءِ لوٹاں لگتمال بہ کنت و دگہ سیاستے بنا بہ کنت۔ چہ اکبر ہان ءِ شہیدی ءَ پد اختر مینگل ءَ سرداری جرگہ ءَ سلیمان داؤد ءِ سروکی ءَ لوٹ ات و گوشت کہ میان استمانی تک ءَ بلوچستان ءِ آجوئی ءِ پد ترینگ ءَ کوشست کنگ بہ بیت و اے ردا ہان کلات بزاں سلیمان داؤد پہ لندن ءَ در کپت۔ ستمبر 2006 ءَ اختر مینگل ءَ جار جت کہ آ چہ شال ءَ روانکے کشیت و ماں گوادر ءَ ننداک دنت۔ مشرف سرکار ءَ سردار زادگ ءِ واہگ ترند گپتنت۔ سردار ءِ لشکر پشت ءَ کنزان بوت۔ آجوئیں دوستیں مردم چہ بنیاد ءَ مزنین و کسانیں سردار دوئیناں وتی ابیل ءَ نہ اشتگ اتنت۔ اختر ءَ وتی نگیگی دیست و جار جت کہ شال ءَ گوادر ءَ نہ رویں، بلکیں چہ گوادر ءَ روانکے کشیں و شال ءَ کائیں۔ بلے مشرف ءَ ہچ نہ منت۔ اختر بندیگ بوت، آئی ہمراہ چیر و زیر بوتنت۔ ایوکا شہید حبیب جالب گوادر ءَ سر بوت۔ گوادر ءَ 10 و 20 کس شہید حبیب جالب و ناکو حسین ءِ سروکی ءَ ملا پازل پڑ ءَ در کپتنت۔ بی این پی ءِ ہچ ڈلگیں کارکن منی دوئیں دیدوکاں نہ دیست۔ ناکو حسین و حبیب جالب پولیس ءَ دزگیر کرتنت و لشکر بلوچستان ءِ روانک چہ بنا بئیگ ءَ پیش آسر بوت۔ 9 مئی 2008 ءَ سندھ و بلوچستان سرکار ءَ اختر مینگل ءِ سرا جتگیں ملام پد زرتنت و اختر مینگل یلہ بوت۔ اپریل 2009 ءَ بی این ایم ءِ سرکماش شہید واجہ غلام محمد، شہید لالا منیر و شہید شیر محمد شہید کنگ بوتنت۔ بلوچستان ءِ ورناہاں پدا باہند کرت۔ بی این ایم ءِ کارکناں بی این ایم ءِ کلوہ گوں تیزی ءَ بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ برت و سر کرت۔ ہما اختر مینگل کہ آئی ءَ شہید واجہ غلام محمد ءِ نام ہم نادوست ات، آئی ءَ جار جت کہ آ مکران ءَ کئیت و مرگاپ ءِ شہیدانی درگت ءَ پچیں مراگش کنت۔ ہمک مراگش ءَ اختر ءَ ہمے گلگ درشان کرت کہ من ہرچی پہ بلوچستان ءَ بکناں، بلے منی کرتگین ءَ کس نہ ساڑائیت۔ و زیت اختر مینگل لندن ءَ شت و داں سالاں بندرے کرت۔ 2009 ءَ سردار عطا اللہ ءَ ہمے گوشت کہ بی این پی کوہی گلے نہ انت، بزانت ہمیش ات کہ پارلیمانی سیاست ءَ برجاہ داریت۔ ڈن ءَ ہم اختر مینگل ءَ گوں دگہ راجدوستیں گلاں دیری برجاہ داشت و مدام آیانی میان ءَ نسیلی و دیری ءِ کوشستے کرت۔ داں بی آر پی ءَ ہمے نیمون ءَ بی این ایپ یلہ کرت کہ بی این ایپ پرچا بی این پی ءِ سرا ایراد گپت۔ 2013 ءَ پاکستانی گچینکاریاں پیش اختر مینگل ءَ گوں پاکستانی واکداراں دہ و زیر کرت و پہ وتی سیاسی نامداری ءِ برجاہ دارگ ءَ وتی شش دانکانی ہنپ کرت و 25 مارچ 2013 ءَ واتر بوت و پاکستانی الیکشناں بہرے زرت۔ اے پیم مئے یات و چمگنداں اختر لشکر بلوچستان و کلات جرگہ ءِ لوٹاں پد کنزت و گوں وتی شش دانکاں پاکستانی لشکر ءِ دیما سرنڈر بزاں تسلیم بوت۔ اختر ءَ باور ات کہ آ 2013 ءِ کلپیں گچینکاریاں باج بارت، بلے آ تیوکا وتی جند ءِ نشست ءَ سوبین بوت و دومی نشست چہ گوادر ءَ امل کلمتی ئیگ ات کہ آ چش روچ پل ءَ ہما دیما کہ واکدار انت ہما نیمگ ءَ تریت۔ ہمے پیم امل ءِ بی این پی ءِ نیمگ ءَ لیٹگ اے گپ ءِ درانگازی ات کہ پاکستانی واکدار و بی این پی ءِ نیام ءَ ہمدلی و ہمدستی بیتگ۔ 2018 ءِ گچینکاریاں اے ہمدلی دو سری گیش کرت و نی پہ آیوکیں گچینکاریاں اختر مینگل و بی این پی ءِ راہ ءِ دیما پل و پلارانی دور کنگ ءَ آ گیشتر ساٹگ و پیازگ بئیگا انت۔ چہ ایشی ءَ نیشنل پارٹی ءَ ہم چہ وتی بوٹی ئیں واجہ کاراں پونز کرتگ و گلگ مند انت کہ آیانی ہمدلی سیاہیں بوٹ ءَ ہچ مان نیارتگ۔ ہمے پیم یک بے تاہیری ءِ جام کمال و چانیگ وارانی تہا ہم گندگ بئیگا انت۔ اگاں کسے سرپد بئیگ مہ لوٹیت، آ منی درشان کرتگیں اے سیاسی ندارگانی تہا بی این پی و اختر مینگل ءِ کرد ءَ ہچ پوہ نہ بیت۔ و آ جون 2019 ءَ پاکستانی چاگردی رسانکدر ءَ شنگ بیتگیں اے دانکاں ہم پہ نیم چمی دلگوش نہ کنت کہ اختر مینگل ءَ چہ پاکستانی سرکار ءِ نیمگ ءَ 15 ارب کلدار دئیگ بیتگ۔